السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی خبراں اڄ کیا ہن، ایندے بارے وچ حال حویلہ تہاکوں ݙیندے ڄلوں۔ خواجہ آصف صاحب ہن وفاقی وزیر دفاع، انہاں ہک واری ول افغانستان نال مذاکرات شروع کرݨ دی ڳالھ کیتی، عندیہ ݙے ݙتے۔ انہاں آکھیا جو خطے اچ اثر رکھݨ آلے جیڑھے دوست ملک ہن، او امن کیتے کوششاں کریندے پئن۔ ممکن ہے دسمبر دے شروع دے وچ افغان حکومت نال ول مذاکرات تھیون۔ انہاں مزید آکھیے جو بھارت کابل دے وچ ٻہوں زیادہ عمل دخل ݙیندا پئے۔ مذاکرات کامیاب تھیندے یا نہیں تھیندے، ایندے بارے وچ فی الحال آکھ نہیں سڳدے کجھ۔ اے انہاں نے ٹی وی پروگرام دے وچ گفتگو فرمائی ہے۔ تے اڄ وزیر اعلیٰ خیبر پختونخوا کوں الیکشن کمیشن طلب کیتا ہوئے۔ ہری پور دے وچ این اے 18 دے وچ ضمنی انتخابات تھیندے پئن۔ این اے 18 دے ضمنی انتخابات دے وچ انہاں نے ہک جلسہ کیتا، تقریر کیتی، تے اوندے وچ انہاں نے گفتگو کیتی ہے، جیندے وچ الیکشن کمیشن دی طرفوں اے آکھیا ڳئے کہ انہاں سرکاری ملازمیں کوں دھمکیاں ݙتیاں ہن۔ الیکشن کمیشن دے جیڑھا عملہ، انہیں کوں تے خاص طور تے قانون نافذ کرݨ والے جیڑھے ادارے ہن، انہیں کوں دھمکیاں ݙتیاں ہن، چٹھیاں۔ تے ایندے اتے انہاں نے باقاعدہ طلبی دے نوٹس جاری کر ݙتے، نہ صرف وزیر اعلیٰ خیبر پختونخوا کوں بلکہ این اے 18 دی امیدوار شہرناز عمر ایوب، سابق اپوزیشن لیڈر وی رہ ڳئے ہن تے پی ٹی I دے اہم رہنما ہن، ممبر قومی اسمبلی ہن عمر ایوب خان، انہاں دا اے حلقہ ہا۔ تے انہاں دی زوجہ محترمہ کوں وی اڄ سݙیا ہوئے، 12 وڄے دے قریب ہی تھیوݨے۔ بلدیاتی انتخابات 13 حلقے وچ تھیوݨے ہن۔ ہک حلقے دے وچ تاں حافظ آباد، وزیر آباد دے وچ مسلم لیگ نون دے امیدوار جیڑھے ہن، او وفاقی وزیر عطا تارڑ دے بھرا صاحب جیڑھے ہن، او بݨ ڳئے ہن بلا مقابلہ، اتھاں مقابلے چ کوئی نہیں ہے۔ باقی فیصل آباد دے وچ ہے ݙو قومی اسمبلی دے حلقے، ہک قومی اسمبلی دا حلقہ لاہور دے وچ ہے تے ٻیا قومی اسمبلی دا حلقہ جیڑھا ہے ڈیرہ غازی خان۔ ڈیرہ غازی خان دا حلقہ جیڑھا ہے، او وی فوکس دے وچ ہے۔ ترے حلقے ہن بنیادی طور تے، جتھاں انتخابات 23 نومبر کوں، مطلب آݙت دے ݙینہہ، دلچسپ مقابلے تھیسن تے کانٹے دار مقابلے ہن۔ این اے 18 ہری پور، اتھاں وی این اے 129 لاہور دے وچ سابق گورنر پنجاب میاں محمد اظہر دی وفات نال، وفات دی وجہ توں حلقہ خالی تھیا۔ اتھاں وی انتخابات ہن تے او انتخابات وی کانٹے دار ایویں ہن کہ اتھاں حافظ سلمان جیڑھے ہن، مسلم لیگ نون دے امیدوار ہن تے چوہدری ارسلان بھڑینجے ہن غالباً، میاں اظہر دے، حماد اظہر دے کزن تھی ڳئے، او پئے الیکشن لڑدن۔ تے اتھاں وی آہدے پئن کہ کانٹے دار مقابلے دی توقع کیتی ویندی پئی ہے۔ تے سب توں اہم تے دلچسپ مقابلہ ڈیرہ غازی خان دے وچ ہے۔ ڈیرہ غازی خان دے وچ لغاری تے کھوسہ گروپ، لغاری گروپ تے کھوسہ گروپ، لغاری گروپ دے امیدوار سردار محمود قادر خان لغاری ہن تے کھوسہ گروپ صاحب سابق وزیر اعلیٰ پنجاب سردار دوست محمد خان کھوسہ، سردار ذوالفقار علی خان کھوسہ دے فرزند ہن۔ انہاں دے بھائی سردار سیف الدین خان کھوسہ وی سابق ایم این اے ہن پی ٹی I دے۔ تے او حلقہ زرتاج گل دی نااہلی دی وجہ توں خالی تھیا ہئی۔ اتھاں وی بڑا دلچسپ تے کانٹے دار مقابلہ ہے۔ مقامی جیڑھے ذرائع ہن، لوگ ہن، اے آہدے پئن کہ اتھاں سردار دوست محمد خان کھوسہ دی جیڑھی پوزیشن ہے، او مضبوط ہے، چنڳی بھلی مضبوط ہے۔ تاہم لغاری خاندان یا لغاری گروپ جیڑھا ہے، او پنجاب تے وفاق دے وچ جیڑھی حکومتی جماعت ہے مسلم لیگ نون، انہاں the ticket انہاں کوں حاصل ہے تے بھرپور حکومتی مشینری وی انہاں کوں سپورٹ کریندی پئی ہے۔ ظاہر ہے لغاری خاندان دا اپݨا اثر و رسوخ وی موجود ہے۔ اویس احمد خان لغاری وفاقی وزیر ہن، جمال خان لغاری سابق ضلع ناظم وی رہ ڳئے تے او وی مہم چلیندے پئن۔ تے بعد دے وچ اپݨا ݙیکھݨا اے ہے کہ ہݨ اتھاں نتائج کیا آندن، غیر متوقع نتیجہ کیا برآمد تھیندے۔ ایویں ہی میانوالی دا ہک حلقہ ہے، مظفر گڑھ دے حلقے دے وچ وی دلچسپ مقابلہ ہوسی۔ تے نال جڑانوالہ دے وچ وزیر مملکت داخلہ طلال چوہدری دے بھرا ہن بلال بدر، انہیں دا مقابلہ وی بڑا دلچسپ ہوسی۔ او سابق ایم این اے پی ٹی I دے نواب شیر وسیع، او پہلے پیپلز پارٹی دے ایم این اے وی رہ ڳئے تے بعد دے وچ او پی ٹی I دی طرفوں وی منتخب تھئن تے ہݨ او آزاد امیدوار دے طور تے میدان دے وچ ہن۔ انہیں دا مقابلہ وی بڑا دلچسپ ہوسی۔ اے سارے مقابلے تھیوݨن۔ باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھے ہن، او تہاکوں راجدھانی دی کہاݨی چوں ݙیندے رہسے۔ تے ہک آدمی سرائیکی وسوں دا وزٹ کرݨے تے سرائیکی وسوں دا حال حویلہ وی تہاݙے نال سانجھا کریسوں۔ ہو سڳدے راجدھانی چ نہ ہوں تے ول جیڑھے ویلے آسوں تے راجدھانی دی کہاݨی تہاکوں راجدھانی وچ ہوندے ہوئیں ہی ݙتی ونڄ سڳدی ہے۔ اڳلی راجدھانی دی کہاݨی تک میکوں تساں ݙیوݨی اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ شیئر لازمی کرائیں۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو۔ تے ملدے ہیں۔ یوٹیوب تے وی چینل کوں سبسکرائب کر گھنائے۔ ٹویٹر تے وی ری پوسٹ لازمی کیتا کرو، کمنٹ تے لائک we کر ݙتا کرو۔ رب سوہݨے دے حوالے۔